السلام علیکم میرے پیارے دوست، اے 16 نمبر ڈسٹری ہے۔ 16 نمبر ڈسٹری کوں لا کے تے کھیارے آلے پل تک سارا تہاکوں نظام ݙکھیندے ہیں جو بھئی کتنا تھیا پئے، کتنا نہیں تھیا پئے۔ اتے کھوکھراں والا شہر ہے، کھوکھراں والے شہر کول اتھوں کول مٹی شروع تھیندی پئی ہے۔ 16 نمبر ڈسٹری کول مٹی شروع تھیندی پئی ہے۔ مٹی حالے تک پئی ہے تھئی، مٹی اے ݙیکھ تہاکوں سامݨے سٹاک ہی نکتے پئن۔ لیکن وت وی مٹی ٻہوں زیادہ وچ پئی ہے۔ تاں ایں ٹائم میں ہک ساتھی کوں آہداں، نہر دے وچ وڑ کے ݙیکھے، ݙیکھاں اتھاں پاݨی کتنا ہے، تساں آپ ݙیکھو بس۔ السلام علیکم لالا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تلیاں لڳیاں کھڑیاں تیݙیاں؟ جی ہاں لالا، تلی لڳی کھڑی ہے۔ اے میرے دوستو، چشمہ رائٹ بینک کینال جیڑھی ایں ٹائم کمر پل تک ویسی تاں بندے دے سینے تک وی پاݨی کونی۔ تاں مہربانی کیتی ونڄے، چشمہ رائٹ بینک دے جتنے ساݙے ذمہ دار ݙیکھݨ آلے وے، ارتے تھوڑا تھیاں، ایہو کجھ ہے مکمل بس ساری۔ 16 نمبر ڈسٹری کوں لا کے 15 نمبر ڈسٹری تے کھڑاں، 15 نمبر ڈسٹری تے ݙیکھدے پئے وے پاݨی بالکل اتھاں فل کھڑے تھیا، پکی کول ٹپ ڳئے، کوئی ایندی ایہا کونی جو بھئی انتے پاݨی ونڄے۔ سارا نظام اڳوں پچھوں فل ہے، تہاݙے سامݨے اتنا اتھاں پاݨی ہے جو مکمل اے 15 نمبر ڈسٹری فل واہندی پئی ہے، تہاݙے سامݨے پاݨی نہیں کڈھدی پئی۔ تاں اے پہنچ ڳیاں پتھراں آلی جاہ تے، پتھراں لڳے پئن، لیکن اے پتھر تہاݙے سامݨے نظر آندے پئن۔ اے مکمل پتھر لڳ چکے ہن، لیکن ایں پتھراں دے اُتے جو اے لا کے لڳے ڳئن، تاں ایندا پاݨی دی نکاسی دی جاہ کوئی نہ کڈھی جو پاݨی کن تے ونڄے۔ تاں اے سامݨے نظر آندا پئے، اے سارا تہاکوں نظام ݙکھیندے ہیں۔ اے سارا نظام ہک رستہ بݨاون، اے سدھا بھنے سیفل دو گھن ونڄن۔ مکمل اتھاں پاݨی جلے آیا، انوں تاں بھریج کھڑسی، کہیں ویلے ٻئے پاسوں تروڑ ݙیسی، کہیں ویلے ٻئے پاسوں تروڑ سٹ۔ ایں جا تے جو خوش تھئے پن، پتھر لڳے، تھوڑے پتھر چکریسن۔ تاں اے اوہا جا ہے جیڑھی 16 مہینے پاݨی واہندا رہے۔ تاں اے سارا تہاکوں نظام ݙکھیندے پئے ایں ٹکڑے کول۔ ولا اوندے بعد اے سامݨے ݙے گنگ بھری کھڑی ہے، کئی ݙیہاڑاں بعد وت اتھاں پاݨی زور کر آسی۔ تاں اے او جا سامݨے نظر آندے پئے نے۔ اے کئی ݙیہاڑاں بعد اے پتھر کھڑے رہسن، پتھراں آلی جا تاں نہ ترٹسی، لیکن ایندے نال اے ٻئے پاسوں، اے پچھلے پاسوں ان تے لڳی ویسی، او نہ درختاں کول تروڑ ݙیسی، وت کہیں ویلے ٻئی جا کول تروڑ ݙیسی۔ مہربانی کر کے سیفل پل بݨائی ونڄے، تاں اتھاں سیفل پل بݨاون، انہاں دی مرضی۔ جو اوں بھنے ہوئے سیفل دو ایں پاݨی دا رستہ نیون، انہاں دی مرضی۔ تاں اے کھیارے آلی پل کول اے شاپراں آلی، پورے پاکستان دے وچ شاپراں آلی مشہور ترین ہے۔ چشمہ رائٹ بینک کینال جیڑھی ݙو صوبیاں دا مستقبل ہے، ریڑھ دی ہݙی ہے، اے شاپراں تے کھڑی ہے۔ اے تہاݙے سامݨے کھیارے آلی پل ہے، کھیارے آلی پل ݙیکھ گھنو، ہݨ اتھاں گنجائش پاݨی دی کونی، لیکن رمک ہیڈ تے، اللہ تہاکوں نیکی ݙیوے، امین ہیڈ تے، مسو آلی ہیڈ تے زیادہ کول زیادہ 6، 7، 8، 10 فٹ پاݨی ہے۔ تے کیویں ویسی کمر پل تک؟ تے اے جیڑھے ساݙے انشاءاللہ جیتی پئے وے، حافظ طاہر، خواجہ شہراز، مہربانی کر کے چشمہ رائٹ بینک کینال دا مکمل حل کڈھیا ونڄے، نہ تاں چشمہ رائٹ بینک کینال جمعے آلے ہیڈ تے کھڑ ویسنے۔ جمعے آلے ہیڈ کول انتے جتنے ہن، اے بین وڄاون جا ٹر ویسن۔ اے ہݨ آ ڳئے بھنے سیفل تے۔ اے بھنے سیفل تے اے کتنے تک اے تمبو لا کے ٻیٹھے رہسن، اے کتنے تک چوکیدارا کریسن، اے کتنے تک اتھاں ایندے اُتے تلوار لڑکدی کھڑی ہے، کہیں ویلے کنوں پاݨی روݨ پئے ویندی ہے، کہیں ویلے کنوں روݨ پئے ویندی ہے۔ اے کتنا عرصہ تھی ڳئے، چوتھا پنجواں مہینہ تھی ڳئے، بلکہ چھیواں مہینہ گزر چکے، تاں اے ساتھی ٻیٹھن تائے، تاں اے اللہ تیکوں نیکی ݙیوے، ایں جا تے چوکیدارا کریسن۔ اے کتنے تک تہاݙے چشمہ رائٹ بینک تے کینال تے چوکیدارا کریسن آندے؟ ایہو تاں ݙسو چا بھئی یار، اے سال چلسی، 2 سال چلسی، کتنے تک اتھاں کوئی تنخواہ ݙیسی؟ اے کوئی سرکاری ٻیٹھن تائے نی، اے تاں ہک ملک انیت ڈومرا، حاجی علم شیر، میاں خیل انہاں نال مدد کریندے پن تاں میں نہ ڄاݨدا، لیکن اے ݙو بندے ایندے نال کلیئر کریندے پن۔ ٻیا حیات بوجرے آلے، حاجی صادق تھی ڳیا، اللہ تیکوں نیکی ݙیوے، ظفر اقبال تھی ڳیا، اے انہاں دے نال آؤ بھگت کریندن۔ اوندے بعد ہݨ ویندا پیاں، اے آ ڳیاں۔ ایں ٹائم ݙیکھ سڳدے وے، اے 14 نمبر ڈسٹری بالکل کلیئر ایں جاہ تے چشمہ رائٹ بینک کنال چلدی پئی ہے۔ نہ کرن، نہ کرن، چشمہ رائٹ بینک کنال 14 نمبر تے 15 نمبر ڈسٹرکٹ چل سڳدی نے۔ اڳوں تے اتنی مٹی ہے، بندے دے برابر ہے۔ ہݨ ایں ٹائم پہنچ ڳیاں جمعہ ہیڈ تے، تے جمعہ ہیڈ تے 14 فٹ تے 20 انچ پاݨی ڈاؤن چلدا پئے۔ تاں اے تہاݙے سامݨے نظر آندا پئے، اے مکمل سارا اے ݙیکھ سڳدے وے، جمعہ ہیڈ 378، ٹھیک۔ تاں اے ایں پاسوں ݙیکھ سڳدے وے، اتے چڑھ کے میں کہ سارا نظام تہاکوں ݙکھاواں۔ تاں اے نظر آندا پئے، ایں ݙیکھ سامݨے سیفل دے ہیٹھوں پاݨی نہیں نکلدا پیا، اے سیفل دے برابر ہے۔ کیوں جو ایں جاہ تے جیڑھا جمعہ ہیڈ ہے نا، تاں ایں پاسوں ایں جاہ تے جیڑھی پل کھڑی ہے، تہاکوں یاد ہووے تاں اتھاں پاݨی ترٹا ہئی تے ایں جاہ کوں لا کے تے 16 نمبر ڈسٹرکٹ تک مکمل ایہو ہے کہ شے مٹی ہے۔ تے تہاکوں سامݨے نظر آندا پئے، انوں پے نہر ادھی کھڑی ہے، تاں پچھلا پاسا جیڑھا ڈاؤن پاسا ہے تاں نہر فل تھئی کھڑی ہے۔ حق تاں ہے نا اے پاسا فل ہووے ہا نا، تاں پاسا تاں او فل تھیا کھڑے۔ کیڑھی وجہ ہے میݙے دوستو، ایں جاہ تے مٹی پئی ہے، ایں جاہ تے ایں سامݨے والے پل کول اے جیڑھی جاہ ہے، اے پیپ جیڑھا کھڑے، ایندے پاسوں ڈلائی پاسوں نہر ترٹی ہئی، اے ایں جاہ کول اے نہر پہلے پہلے اے بݨی ہئی۔ تاں ہݨ تہاکوں اساں صاف لفظاں چ آہدے پئے ہیں، ہک تاں جیڑھا چیف صاحب ہے، او تبدیل تھی ڳئے گوہر زمان، ہݨ نواں چیف آ ڳئے عبداللہ خٹک۔ تاں اللہ کرے جو اے چشمہ رائٹ بینک کنال تے آ کے مکمل ایں چشمہ رائٹ بینک کنال دی نگرانی کرے اور ݙیکھے بھئی چشمہ رائٹ بینک کنال تے کتنا کم ہے۔ تاں اے سرویئر ݙیکھن، ٻئے ݙیکھن، ٻئے ݙیکھن۔ تاں ایں ٹائم ساݙے جیڑھے ایم پی اے، ایم این اے، تاں اے تحصیل ناظم، تاں مہربانی کر کے وزیر اعلیٰ ہی ڈیرہ اسماعیل خان دا ہے، تاں شان ہے ڈیرہ اسماعیل خان کوں جیندا وزیر اعلیٰ ہی ہووے، تے چشمہ رائٹ بینک کنال جیڑھی ݙو صوبیاں دی ہے، تے انوں چشمہ رائٹ بینک کنال صوبہ سرحد دا وزیر اعلیٰ، انوں وزیر اعظم مریم نواز، ہاں، وزیر اعلیٰ مریم نواز۔ تاں اے تحصیل تونسہ آلے مریم باجی کوں آکھو، مہربانی کر کے اے چشمہ رائٹ بینک کنال، اے ہنے جمعہ شریف، ہݨ تہاݙی مرضی، چشمہ رائٹ بینک کنال بݨواؤ۔ تے اے جیڑھی مشین کھڑی ہے، تاں ہݨ اے مشین لڳی ویسی۔ تاں جلدی کول جلدی مشین ونڄݨ کول پہلے چشمہ رائٹ بینک کنال دی صفائی دا بندوبست کرو چا۔ اے گجراں والے مشین لڳی ڳئی تاں وت تاڑیاں مرائے۔